تساں دسنے کہ موٹیاں موٹیاں کنیاں لئی پیاں، بارش شروع۔ اصیل ککڑ۔ اے تکو جی بوجو۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان اچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ تساں اے دسنے چلنے آں کہ اج آ روزہ 12 اور ماشاءاللہ رمضان جدوں نا شروع ہویا نا، بارش، بارش۔ اس ٹائم آواز نی اچھنی ہوسی بدل گجنے نی۔ تساں آواز سنی گھندی ہوسی بدل گجنے نی۔ اس ٹائم بارش اتنی طوفانی بارش اچھنی پی، یہ سائیڈ پر، اسلام آباد آلی، پنڈی آلی سائیڈ پروں۔ اور تساں اے وی دسنے آں کہ اساں چلنا وی اسلام آباد سا اور بارش وی اسا سائیڈ لگی وی اس ٹائم۔ اور ہن بھائی عتیق نا میں ویٹ کرنا پیا، کتنی دیری چ او اچھنے، پھر اساں چلساں اسلام آباد آلی سائیڈ۔ اج جڑی افطاری اساں کرنی ہے، او اسلام آباد جلی کرساں۔ او اج نی افطاری ساڑے بڑے پیارے بھائی ہے، بھائی وقاص، بھائی شباب، بھائی ثاقب، انہاں نی طرفوں ہی ہے۔ اور اج اساں چلنا اسلام آباد۔ تساں دسنے کہ موٹیاں موٹیاں کنیاں لئی پیاں، بارش شروع ہوئی گئی ہے۔ ہن تکنے اگے کیا سٹوری ہونی۔ اچھا جی، تساں دسنے آں کہ ہن بارش پہلے تھوڑی تیز ہوئی، پھر مڑی ٹھمکی ہے۔ تے اس ٹائم جڑا نا بھائی عتیق وی آئی گئے اور انہاں کال کیتی ہے، کیا سٹوری ہے؟ میں کہا، تساں دسو کتھے پجے ہو؟ میں تہاڈے گھرا کول پجی ہاں۔ میں ٹھیک ہے، ہن اساں جلدی جلدی اپر چلنے آں اور گڈی چلی بہنے آں۔ بارش وی تیز آئی گئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او دا حال ہے بھائی، ناز شروع ہوئی گیا۔ ہاں جی بھائی۔ جی بھائی۔ تے جے شروع ہوئی پیا ناز، پھر تو بڑا کم خراب ہو چلنا ہی ہے۔ اللہ رحم کرسی، اللہ رحم کرسی۔ تے شاہ نال رابطہ ہویا؟ شاہ آنے میں اتھوں چاسو ہیں۔ ہاں جی بھائی کلیم۔ کیسے ہو؟ صحت طبیعت؟ الحمدللہ، تساں سناؤ؟ ٹھیک ٹھاک، بارش نی وجہ تھی میں دوڑ تھوڑی لائی۔ اللہ اللہ۔ میں تکیا بہت سپیڈ ہے، میں اللہ خیر۔ میں کہ بارش لگی سی تے گڈی بہن تے دھوڑ پئی سی تے بارشاں نال او ساری مٹی گلی ہوئی سی، جس نی وجہ تو ماڑے کپڑے خراب ہوئی گئے، تو کپڑے اساں دھونے آں۔ صبح اگلی سٹوری پھر ہوسی۔ اچھا دوستو، الحمدللہ اس ٹائم اساں پجے ہاں فیز 4 اچ، اور جتھا بفے لگسی، منی گلف، گلف جی، گلف جی کیا ناں اس نا۔ تساں دسنے آں، ماشاءاللہ اس نے سامنے جڑا اے پارک بنتا ہوا، بہت ہی زبردست آ اور بڑا ہی خوبصورت آ۔ یہ سائیڈ پر بوجو تساں نظر اچھنے ہوسن۔ اے تکو جی بوجو۔ اور اگے نال چلنے آں۔ ادھر پتہ نہیں کڑی چیز ہی بولنی ہے، بڑا سخت آواز ہے اس نا۔ ادھر سے مور نظر اچھنے ہوسن۔ اے جنگلی ککڑ آ۔ او اوپر طوطا آ، اس نی کافی جڑی نا سخت آواز ہی۔ اے دا۔ اس کے بعد اصیل ککڑ۔ اے تاں اساں گھراں ہی رکھے ہوئے، انہاں لوکاں واسطے جڑے اتھا نے، او تکنے انہاں واسطے نئی اے چیز ہونی ہے۔ ککڑ، ککڑ۔ اچھا، اچھا، میں سوچا باندر۔ شاہ جی، ادھر کدھر تک کیا تکینا سا؟ فیضان صاحب، یہ کیا چیز ہے؟ باندر آ نا، ہور کیا چیز سی؟ اس سائیڈ اساں اگے چلنے آں۔ شیر، شیر، چیتا شیر۔ چٹا نہیں بھائی جی، تیترا میترا آ۔ چیتا، چیتا۔ لگڑ بگڑا یا چیتا جڑا ہویا۔ اے ستا ہوا پہ۔ ہیلو جناب، اساں آئے۔ اساں آئے بھی۔ یہ ساڑ ببر شیر ہے۔ ہیلو۔ بھائی کلیم، ہالا مارو ہالا۔ ہیلو۔ ہیلو۔ ہیلو، بجھنے نہیں، انہاں نی زبان گل کرو ہاں۔ کونی، کونی، وہ انہاں نے کرنے آواز نہیں جانی۔ ڈورے نہیں نا؟ ڈورے اس نے۔ انہاں کی میں لگنا بھکھ لگی ہوئی ہے۔ او تو کونی پیر چٹنے پئے۔ بھکھ لگی ہوئی۔ جیہڑے دوئے تکے سے انہاں نے، او اتنے اتنے تھے۔ ہاں، اتنے اتنے سے نا۔ ہے نا؟ اچھا۔ اچھا، او سارے جلے ادھروں کلپ بنانے آں۔ اتنا ہوندا تو۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ 243 گڈی نمبر ہے۔ السلام۔ ہاں جی بھائی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ بسم اللہ، بھائی فیضان۔ کیا حال ہے بھائی جی؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ کیا حال ہے بھائی جی؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ایسا نہ گھبراؤ، حالے جمعے نا سننا آئے، گلہ کرے آئے۔ کیوں بھائی ثاقب؟ صحت ٹھیک ہے نا؟ اور سناؤ۔ شاہ جی، طوطے چنگے نا؟ نہیں نا جلا؟ بندے کول ہوئے تے گفٹ کرے طوطے۔ ہاں۔ ایہہ ہوئی ہے کہ کوٹ شوٹ تاں لائی آئے آں۔ پہلے اساں سوچا کہ باہر سارا سسٹم آ، باہر بہنے نا۔ تے او بھائی ہوراں نے کہ اندر ہال بک کریا وا تے اتھا اندر بیساں۔ تے میں ٹھیک ہے، فیر اساں کوٹ لائی چھوڑا، کوٹ فیر لانے مقصد کوئی نہیں آ۔ تے اس ٹائم سارے دوست لگے جانے پئے اور ماشاءاللہ زبردست ماحول آ۔ نماز پڑھی، نماز پڑھنے تو بعد تساں دسنے آں کہ جھڑ پئی چکیا کافی زیادہ گہرا اور بارش، پتہ اے چلنا کہ جلدی جلدی بارش وی آئی ہے۔ اس سائیڈ تساں دسنے آں کہ اے جیہڑا افے آ، اس نے سامنے آ تکی سکنے ہو تالاب بنتا ہوا جس نے وچ پانی آ، اور ماشاءاللہ اتھا تساں تکی سکنے ہو کہ پارک بنتا ہوا، بڑا زبردست ماحول آ۔ اور اس سائیڈ اگر تساں دسنے آں کہ بطخاں پانیاں وچ ترنیاں، انہاں نا زبردست ماحول بنتا ہوا۔ اور وائٹیاں اس نے وچ کیا بلیک ہی، او مڑی واپس جانیاں پیاں۔ سارے جوان دوئے بقایا، او اس سائیڈ اگے فوٹو بنانے پئے۔ ماشاءاللہ، گلاب تاں لیٹ پھلے ہونے، بہت جلدی کوئی پھلی گیا۔ شاہ جی، کیا پریشانیاں؟ کال آئی؟ ہاں جی، کیا سٹوری، کیا؟ سٹوری ہے یہ تو کوئی کاہ ہی کاہ لگا ہوا ہر پاسے۔ او کاہ ہے، چھوڑو، تساں کیا کچھ کری رہے سے ادھر؟ اساں موازنہ کیتا کہ جی۔ ادھروں آئے ہو، تساں ادھروں کدھروں آئے ہو؟ میں او اتھا نماز پڑھی تو ادھروں پھری تو ادھر آیا ہاں۔ اچھا۔ نمازاں کیا منگیا ہوئے؟ اچھا، ادھر بھی آیا سی نماز پڑھنے جا، مگر میں تکی نماز۔ نہ، نہ، نماز پڑھنے ادھر بھی جگہ ہے، میں تکی سی تو میں ادھر پڑھی کنی۔ رکھی بھی نماز پڑھنے واسطے، تو کیا دا امام بھی تھیا، تو او بھی جماعت کراسو، تساں ٹینشن نہیں کرنی، کلیاں نہیں پڑھنی تساں۔ نہ، نہ، میں لیٹ ہوئی ہاں، ذرا جماعتاں نہ کتھا پڑھاواں، ہوں کلیاں پڑھی نا، عصر نہیں پڑھی نا۔ آنے دو بندے ہن جماعت ہوئی جانے، تساں کلیاں کیاں جائے نماز پڑھی؟ میں کیا پتہ، تساں میں سوچا تساں پڑھی رہے ہو سو۔ جماعت ہے نا۔ سرکار اساں باہر چنگے بندے ہو جی۔ حافظ نال۔ تساں اتنی بڑی گل سوچی ہے۔ ظاہر ہے تساں نال چلنے نماز پڑھنے اس طرح گل سی نا۔ اے بت بھی دسو رہے نا۔ تھوڑے بھائی جی، تھوڑے اگے جائے۔ اے بھائی وقاص جی، تساں نے دوست اچھنے؟ جی، جی، یہ بھائی شباب ہے، سارے نے دوست ہیں۔ اچھا، اچھا، انہاں سارے نے دوست ہیں۔ آؤ جی، آؤ جی، آؤ جی، آؤ جی۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم جی، کیا حال ہے بھائی؟ کیا حال ہے؟ السلام علیکم جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے، سناؤ، ٹھیک ہے؟ اس ٹائم اور جنے نے دوست ہیں۔ جی جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ وعلیکم السلام، ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ چلو بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ السلام، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ افطاری کرنے تو بعد ہن نماز پڑھنے تکنے جانا کدھر ہی۔ سیدھے، سیدھے اگے۔ بھائی جی، سیدھے اگے کدھر جو لیا دے؟ سیدھے اگے۔ اس گلے باہر بارش آئی گئی، کنیاں وی کنیاں لگیاں گیاں۔ ماشاءاللہ، اج نی جڑی افطاری سی، او بڑی زبردست ہوئی ہے، اور اس کے بعد اج نی افطاری بھائی وقاص، بھائی ثاقب، بھائی شباب، انہاں نی طرفوں سی۔ بہت شکریہ جی۔ جزاک اللہ جی۔ ٹھیک ہے۔ خصوصی ٹائم کڈیا۔ جزاک اللہ، تھینک یو۔ امید کرنا اے ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ویڈیو لائک کرو، شیئر کرو، چینل لازمی سبسکرائب کرے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت کامیابیاں دین۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی، اللہ سوہنے نے حوالے۔ اللہ نے حوالے۔ میں ادھر آؤں۔ میں ادھر آؤں۔